او پدا رندا یک ٹیم من کیبورڈی زو، کمو باز کیبورڈی منا معلومات ہستے ہم۔ او باجا و ہارمونیم ہم، ہارمونی ہم من دستا گپتا، ایشی ہم منا کمو باز معلومات ہستے، بلے ایشی کہ من وتی زیادہ کوشش چونی بینجو سرا کتا۔ یعنی بس ہم منی زیادہ زیادہ شوق کرے بینجو سرا ہے۔ خیر، ما و بینجو والا ہی نیاں، بینجو ما و ہچ نزاناں، پرچی کہ موزیک ہستی، موسیقی ہستی یک بلاہیں دریائے۔ و ما انگا ارادہ کتا لوگا چہ در کپاں، دریائے نیمگا را، دریائے چارگا روانا۔ لوگا ما چونائی چو در نیاتکاں، موزیک یا ہما موسیقی ہستی ہما دریائے توکائیں دریائے۔ من انگت دریائے نیمگا نہ جنزتگاں کہ براں دریا بچاراں، بلے دریا چونے نا۔ نو مردم بگوش کہ من انچو کن، من انچو زاناں، انچو زاناں، اے غلطی چیزے نا۔ ایشی کہ مردم ہما سازار جنت و ہما چیز آ مردم پنجارا وت کنت کہ اے مردم بھئی چنچو آپ تہا ایں، چنچو زانت، چنچو نزانت۔ بہرحال اے نو شما جست پرس منا کت، ما ہمیشی کہ چیزے زانت و شمئے پسو ما ہمشیں دات۔ اگر چہ من ردی بوت و ردیں چیزے گپے من جتا، یا کہ من بازیں کسے استادے و چیزے من ناما بیال بیتگ، من پہلی لوٹاں، پرچہ کہ اے موزیک بلاہیں پرے، مار باز استاد ہم ملتگی گو، بلکہ نام من بیال تا من نگوشتگا گو۔ باز ما واٹس ایپ ذریعہ جست پرس کتا، باز ما سلام دعا کتا، باز کرا من ایران شتگا ملتگا نا۔ بلکہ بیت ما داں دراہیں یا قصہ و کہانی آرگ و نہ باں۔ یعنی اے تقریباً تو بگر 2006 کہ من بینجو سرا نے چونائی کہ گڑا من یلہ نہ داتا، پدا بینجو 2006 من دستا گپتا، گڑا من یلہ نہ داتا۔ نو تا نو تو روچ مرچی یعنی آتکہ 2020، چند سال گوستہ، ضرور نہ تر توکا بازیں استادے ما دیتا، بازیں استادے ملتگیں، بازیں جست پرسی بیتا۔ بیت کہ ما بے حالاں اے گپ دارگ نہ کتا، آ مردم وتی دلا میاری کہ سنگتی استادے اشکن کہ آئی ءَ را اے گپ جتگ انت، تو مئے نام ءَ بے حال بیتا۔ شریں۔ پدا من یک گپے ادا حساب کنگ لوٹاں، من بے حال بیتگاں ساری ایں میسج ءَ کہ اے ٹیم ءَ من گتر توکا داں، جو اے بینجو والا من نام گے استاد عالم گوشاں تی، اے مرد ہمدا نا، من اشی کرا ہم رفت آمد کو، اشی را باقاعدہ کلبے پچ کتگ اے مرد لوگ ءَ، و من جو اے ہستی اے گشندہ مشندہ ما ہمیش تہ ساز و زیمل کتگ۔ و آ مرد سرپد ءَ ساز ءُ زیمل ءَ اور بینجو سر ساز ءَ و چی ءَ سرپد ءَ۔ بلے یعنی ما قیاس ءَ چارے ما ہما یکیں اندازہ ءَ نا، یعنی بسمجھ ما ہما یکیں نوک سکیں مردمے ہمے حساب ءَ ایں۔ بلے خیر ما اگر تا روچ مرچی میں سلام دعا ہستی، سلام دعا کنگیں۔ او آہاں مردم سکان انت، ما ہم سکان و موسیقی و بلاہیں چیزے، موسیقی ہما بگوشاں کہ ما، موسیقی یکے گوشی کہ ما سکتم، یالا اے ردیں گپے پرچہ مردماں چا کہ زندگی بہ سکی تاکہ ہما روچا مردم ختم بی، دنیا چہ برو، یالا موسیقی انگا سکگ نہ بی۔ یعنی آ مردم گوشی کہ من موسیقی سکتم، ما کاملا من یالا آ گپا منی جند نہ منی، پرچہ کہ موسیقی سکیں بلاہیں چیزے، دریائے، دریا چہ انگت تو بگر مستر۔ نو موسیقی سکگ باز گرانی، باز ٹیم لگی، تو ہرچی مردم بکن موسیقی بارہ یعنی آیا ہچ نہ سکتا۔ نو منی جند اگر کہ حقیقت منی دلے گپا لوٹی، ما شما انگا بینجو سر کنگا نہ زاناں۔ اور من بینجو یک سری ہم سرپد نیاں، پرچہ موسیقی ہنچو بلاہیں چیزے، لمبائیں چیزے۔ آلاپ معنی گوں زہیریگا چی انت؟ آلاپ معنی گوں زہیریگا چہ معنی داری؟ چہ فرقی تفاوتی ہست آلاپ و زہیریگا؟ جی باز وش استاد گل محمد، تو وشیں جستے منا کو۔ خیر من و ایشی ترا بگوشاں، ما و کاستر ما آ جاگہ نرس کہ ترا بگوشاں، ترا معلومات وت ہستی۔ بلے ایشی کہ ضرور تو نو اے نند و نیاد بارا جست کنگے، نو ما چیزے سرپد ہم ترا گوشاں گو۔ آلاپ ءِ پرک ایش کہ آ زہیروک و پہلوانی رنگ کلاسیکل آئی زہیروک گوشاں، آ شمئے رنگ و چو یہ مئے گوشندہ راگ راگنی کنانت۔ ایشی کہ گوشندہ وہدے اسٹیج سرا کئیت نندی، پیسرا آ گوشندی کہ وتی ٹیم گونے، آ ٹیم و سرپدیں، گوشندہ ہچ نہ گوشی چست کن، آ ٹیم سرپدی کہ منی گوشندہ ہستیں کجا راگا جنگی، و طبلہ والا ہم سرپدی کہ کجا ٹکے شروع کن، یہ گانا کجا ٹکے۔ بلے نو گوشندہ چہ ملکا اتکا، منا چہ ادا برتگ، من میمانی مردمی، گڑا آ منا گوشیت کہ تو یہ راگا بھیروی ءَ بگر یا کہ ساری ءَ چہ درست منا کالا گوشی کہ یہ کالا سر کا باجے کالا داری، بانی کجا کالا جنت، دومی سیاہ جنت، سیمی اسپیت جنت، یا چارمی اسپیت یا سیمی سیاہ جنت، یا بزتر جنت و جہلتر جنت۔ بہرحال مارا نے ہما جاگہ بینجو کوک کنگی، سر کنگی، رند چہ آ وتی راگا گوشی کہ من اے راگا جناں، اے راگا چیڑی۔ چرے من نوں راگ بندات کناں۔ گڑا ادا استاد آ کہ گوشندیں یک چیزے الاپ کنت، گوشیت کہ اشیا الاپ گوشاں، اشی زہیروک نہ انت۔ باز مردم اے گپ ءَ ردی کہ ارے تو زہیروکی بجن، گانا چہ پیسرا زہیروکی بجن، اے زہیروک نہ انت۔ زہیروک ہما انت کہ مئے پہلوان جننت، چو کہ شما جنیت اور استاد کمالان و استاد ہدا مرزی آ گوستگیں ملا غلام قادر اے پارٹا کتا، آئی ءَ ما زہیروک شی، پرچے کہ زہیروک ءَ یک تہرے ہستیں، زہیروک ءَ یک تہرے ہستیں، زہیروک جنگ ءَ نہ، زہیروک چون چستی بی نا، زہیروک چست کنگ ءَ یک طریقے ہستیں، زہیروک ہما پروشگ ءَ یک طریقے ہستیں، و زہیروک ہستیں ہما بند بند یا ہما ڈک ڈک کہ زہیروک مثلاً بازیں چیزی آو پرگ داری، الاپ گونڈوکی چیزی تو من جست کو، ایشی کہ ہما راگ شکل ترا ظاہر کنگی، یعنی گوشندہ یارا وتی سازندہ سمجھائینگی کہ من اے راگا جناں، یک گونڈی چیزی الاپ کن، آئی ہما سران داریت بو آوازا ملائینی۔ اے زہیروک گوشگ نہ بیتیں، اور اے زہیروک نہ انت۔ زہیروک جو ہستیں ہما کہ من گوشت ہما شما و ہما پہلوانی گوشندہ جنانتی۔ جی واجہ علی چاہانی، اللہ ترا واجہ سلامت کن۔ مئے دیمتری جست واجہ، باز بینجو ءِ آواز ءَ مردم گندی کہ بینجو ءِ آواز باز شیرکن و وش و سریلیں، بزاں نرم و نازرکیں و باز برا مردم گندی کہ ہمے مردمانی جتگیں بینجو ءِ آواز کمو زبر انت و چو نہ وشیں۔ آیا اے چہ بینجو ءِ جندا ایں یا چہ بینجو ءِ دارا ایں یا کہ چہ بینجو ءِ ساز کنگا ایں؟ اے درگت ءَ باریں تو وتی ہیال و لیکہاں بدئے، پرچا کہ تو ہم بینجو ءِ سرا باز دیریں کار کنگا ئے۔ جی، تو وشیں جستے منا کت، مطلب اش کہ بینجو شیرکنی و میٹائی پیش داریت، جنگ ءِ طریقہ ایں، یعنی چونیں سر کنگا چے۔ ایشی ءِ پاسو ہمدا گوں سئے چیزاں ہم تعلق داری، بلے گیشتر گوں کجا چیزا تعلق داری، آئی ہم ترا گوشیں۔ بینجو اگر جند وش بی، داری وش بی، چونکہ بینجو داران، چونکہ لہتی دار آواز باز انت، لہتی آواز کم انت، کنر دارے اور چی سوزی پدا است نا۔ بلے اینچو تعلق یعنی داری، بلے اینچو باز نہ۔ بینجو ءِ ہستیں سر کنگا گوں تعلق داری۔ بینجو میٹائی چہ سر کنگا، یک بینجو تی وش سر بی، قائم سر بی، تار انچو سر ببیاں کہ لہتے مردم درستیں تار یکے حسابا سر کن، لہتے زیر بام گش کن نا۔ و مزراب جنگ ہم بازیں تعلقی داری، ہما ٹیگر، ہما جنوک، لہتے مردم جنوک گوشی، لہتے ٹیگر گوشی، عربی ءَ مزراب گوشنتی، پارسی ءَ مزراب گوشنتی نا۔ و بلوچی ءَ لہتے لیبوک گوشیتی، لہتے جنوک ہم گوشیتی۔ و باز جاہ نام نامی کناں نا۔ بلے نوں گیشتر ہمے مردمان دپا نشتہ، ما ایران ضلع ما مزراب گوشنی۔ ہمے مردمان دستا لہتے لیبوک گوشیتی و لہتے جنوک گوشیتی، چی کہ ہمشی سرا جان۔ ایشی اے وشی رنگی زبان سرا بلگی بینجو شیرکنی پیش داری۔ شریں۔ و باز مردم ایشی جنت، باز جنت، زیادہ جنت، رگڑائینی تینگو انگوری کن۔ صحیح گپ ہم بینجو باز شیرکنی پیش نداری۔ و باز مردم بینجو، یعنی بزاں گیشتریں شیرکنی چما مردم جنوک دستاں ایں کہ جنت بینجو ءَ۔ و چونائی من ترا ایشی گوشاں کہ سئیں چیزاں ہم بینجو ءِ جندا ہم تعلق داری و بینجو ءِ سر کنگا ہم تعلق داری، اور بلے گیشتریں چما جنوک ءَ کہ بینجو ءَ جنت، ہما استاد کہ بینجو ءَ پلائینی، چہ ہمائی ءَ بینجو شیرکن بیت۔ اچھا، استاد علی، تئی منظور اش انت کہ اصلاً بلوچی لین الگ دگہ لین یا؟ بلوچی لین و جدا الگ لین، آنی بلوچی زہیریگاں وتا نام ہستیں جدا و آلاپ گوں راگ اشانی دگہ یک منزلی، دگہ یک جاگاہے اشانی فرقی ہستیں گوں زہیریگ و گوں آلاپ یا ہمو راگا۔ و اگر تو تونے اشانا جدا جدا نام ببرے، آلاپ یا ہمون راگان نام چی چی انت و تو چینچکو سر درکارے و زہیریگا ہم جدا جدا تونے نام ببرے، چون زہیریگا سر درکارے، بغیر چہ یا آلاپ تو چہ زہیریگاں چینچکو سر درکارے نام ببرے، یا پہلوانی زہیریگ یا سوت بلوچی زہیریگ، بہرحال اشاں چہ چینچکو سر درکارے، چینچکو زانے؟ باز وش استاد، تو منا وشی جستی کو، اشی کہ انا زہیروک و آلاپ جدائیں رنگے نہ، پرچہ زہیروک ہمے راگ آں نا، زہیروک ہمے راگانی سرا آں، زہیروک ہمے راگانی سرا آں۔ اشانی زہیروک آلاپ پرک اشی کہ زہیروک چست کنگا و ایریجگا پروشگا و زہیروک کمو دراجتریں، آلاپ چو انچو دراج نہ و زہیروک ہما تہر جنگ ء پرک داری، باقی زہیروک ہمے سرانی سریں، ہمے سرا۔ زہیروکاں چہ ہمے سراں گیش نہ نا۔ زہیروک مثلاً نی ترا زہیروکانی بارہ بگوشاں، انی زہیروک است کردی، آ پوریا کالیان راگاں ایں، شریں، چہ ہمے راگاں ایں۔ و یا کہ میانگ یا ہما بشکر زہیرو ای کافی ٹاٹا ایں، شریں۔ زہیروکانی گوں ایشاں پرک نی، پرک آ ہم راگانی سرا، اے ہم راگانی سرا، بلے پرک اے چیز داری کہ زہیروکانی چست کنگ و پروشگ و ہما ڈاکانی پورا کنگ گوں اے آلاپ کہ مردم کناں یک رنگی، یک راگی شکل ظاہر کناں، اے چیزا پرک داری، شریں۔ دگہ زہیروکاں ہمے راگانی سرا آں، ہمے سرا، ہمے سر لگا، دگہ جاہے چہ وہ نیاتکگا۔ و اے آلاپ کناں تی ہمے راگانی سرا آں۔ شریں۔ پدا تو منا اے جست کو کہ تو راگ چینچک زانے؟ ولا راگ نی بلوچی باز آں۔ انی ما چو ہما ٹاٹانی حسابا ترا گوشاں، مثلاً من نام ببنشک، کالیان مثلاً، شریں۔ من ترا کالیان راگا گوشاں، کالیان، پدا ترا کالیان توکا چہ جو ہما مشہورترین راگ، ما ہما راگانی ناما گر یا ہما چیانی ناما گر ترا چی کرنا شریں۔ پدا دیم وائسا مکمل ما راگانی بارہ ترا سرپدی دیاں۔ و باقی یہ زہیروک کہ تو منا جست تو چینچو زہیروک زانے، و زہیروکانی بارہ ما گپ جناں کہ من چینچو زہیروک زاناں و چینچو زہیروک من وت چیڑینت کناں، شکلا ظاہر کت کناں تا حدی، اور چینچو کہ من بس صرف نام اش کتنا، اے گپ ما ہم ظاہر کناں، کلیئر کناں انشاءاللہ شمے دیما۔ نو استاد تو منا راگانی بارہ جست کو، من راگانی بارہ شکر راگ ہستے ہما چو ٹاٹانی حساب ہم کلیانی، کلیان ہم زاناں، کلیان توکا مثلاً بھوپالی راگ کہتے ہیں، شد کلیان کہتے ہیں، بازی راگ کہتے ہیں، کلیان کہتے ہیں، وڑ وڑی نہیں راگ کتاباں تہا لکھتگ نو زینا وہ انچو نیا کجا بے ہما گانا والا کجا جانتی گڑا مردم ہما راگا چی کنتی و اشی چی بعد یعنی اصلا اشی راگ کلیان و بیروی و ہستے ہما راگانی پتو مات نا۔ ہما نی سور کہ ہمے کومل تی ور گچنگ بوتگاں، چہ ہمے دوئیں راگاں گچنگ بوتگاں۔ رندا گڑا نو بیروی راگیں، بیروی راگا تو نو مالکوس آئی لاپا موجود ہیں، بھوپال و بازیں راگیں نو نام گرگ و نباں۔ پدا رندا بلاول ٹاٹ کہتے ہیں، ٹاٹا بلاول، ٹاٹا پدا راگ چی کہتے ہیں، پہاڑی کہتے ہیں، مشہوریں راگ مردم استعمال کناں جنگاں۔ پدا آساوری، آساوری درباری کے، سندھی بیروی کے، پدا راگ پوربی، پوربی راگ توکا یک راگ مان کے پرج راگ اردو لکھتا، اشی توکا مئے بلوچی یک بلائیں چیزی مانے زہیروکی کہ مئے میدی کے زہیروک ہمیں راگ تہا ہیں۔ یعنی جو یہ بلوچ جنانتی، یہ ہمیں راگ تہا ہیں۔ او پدا رندا یہ چہ کاپی ٹاٹ کہتے، کاپی ٹاٹا پٹی بین و پیلون بازیں راگی ہستی۔ پدا آئی چہ رند و نو پدا ماروا ہیں۔ ماروا توکا، ماروا راگ توکا شکی پوریا کلیان۔ یہ ماروا راگ توکا ہیں، ہما ماروا ٹاٹ توکا ہیں۔ یہ کہ جو ما گوشن اولا یہ ٹاٹ ہیں، او گڑا راگ، یعنی راگ ٹاٹ مطلب ہے کہ یک ٹاٹ بازی راگی بجیت نا۔ چہ ہما ٹاٹا درچنگ بنت، اشانا نو راگ گوشن۔ پدا گڑا چی ٹوڈیا و ٹوڈی ہستے کہ راگی و راگ کماچیں، راگ بیرو ما گوشت، سارنگیں، و پدا سارنگ یک شد سارنگی، یک سارنگی گونڈی کہ مردم، باز ہمیں انگی گوشندہ شے استعمال کنگا۔ شریں۔ و بازیں راگ یعنی منی پورا ذہنا نہ، درباری ہیں، آساوری ہیں، و دیس راگ ہیں، و بازیں راگ ما بھوپالی ہیں، و چچو راگ نام ہم بگراں شریں۔ پورا حضور نہ، زیر نہ، تا مردم نندی ہمے ساز و زیمل دیما بیت، گڑا آ چیز مردم کاینت شر۔ و باقی زہیروکانی پدا دگہ وائس راہ داں زہیروکانی بارے آ۔ باقی استاد تو زہیروکانی جست پد منا کو، زہیروکانی ایشی کہ زہیروکاں جی آؤ لاتی مزانا زہیروکانی شوئیں لینا شما گوشی سیمی زہیروک مئے سارنگ بیتیں۔ سیمی لین یک لینی کہ آئی توکا زہیروک کئیت تئی، زامران کئیت، زامران لیکو گوشنتی، لاتی زامران لین گوشیتی۔ پدا سرحدی لیکو یا سرحد زمین زہیروک، یا ہمے ہم سارنگ ایں، ہمے سیمی لین ایں۔ و پدا رند کئیت میانگ بشکرد گوشنت و بشکرد نہ گوشنتی کہ اے راگ راگنی توکا کاپی ٹاٹ بی۔ چرے چک ما گو پیسر ساری ترا گوشتہ کہ اے زہیروک چہ دیرا دگہ جاہے نہ، اے ہمدان ہمے راگانی تہا ایں۔ پدا رند زرکنکی کئیت آ کلیان توکا ایں۔ او دگہ بازیں زہیروکے کہ میدیگ بیت، من ترا گو پیسرا کہ اے ہما پربی راگ توکا یک راگ پرج گوشنتی، پربی ٹاٹ توکا سوری، گڑا اے میدیگ زہیریک ہمو لگی اور بلوچی یک وشی سازی شعری ہستی کہ ہمدا لگی من بیالا۔ و رند اشرف درہ ایں و سلات ایں، بیاک ایں، ساربانی زہیروک ایں یا وصل گوشنتی، جاگہ جاگہ جدگالی گوشنتی۔ پدا یک زہیروکے ہست جنوزامی زہیروک گوشنتی۔ اور یک زہیروکے بل و گردوک انچینی، اے رسول بخش زنگ شاہی گوشتہ، بہرحال اے زہیروکان کہ من نام گپتہ دوئین جالا، ایشاں من ایشانی نہ سراں سرپداں، نہ کہ من، بلکہ اگہ یکے بجانتی من دیمے چی بکن، بلے ایشی نو تو من گو کہ تو اے زہیروک چچو جت کت کنے، اے زہیروکاں اگر مردمے گوشندے بہ بیت گو درائیں انشاءاللہ تا حد حدودی، پرچہ اصلا زہیروک بینجو چیز نہ ایں، حقیقتی گپا لوٹے۔ زہیروک سروز چیز ایں۔ زہیروک سروز چیز ایں، بینجو چیز نہ ایں۔ بینجو اگر اے بینجو والا کہ اے زہیروک جنگاں، شان شاباش ایں، شان یعنی بلاہیں ہمتی و محنتی کنگا کہ اے زہیروک جنگا پچے زہیروک چو ہما استیں کمانگ سروز کشگیں، زہیروک یک بلاہیں بارے ہمے پر کن کہ باجے ہما ساہ بیتیں و نلے ہما گینکاش بیتیں، لیکن بینجو یکی تعمیرہ اے ڈک لگی نا، اے وڑا لگی، ڈک ڈک لگی۔ نو اے واسطہ زہیروک گو بینجو ءَ باز جوڑ در نیاں، بلے استاد جوانیں استاد جنا شریں۔ نو ما کردی ءَ جت کت کناں، کردی ءَ واسرا ہم جت کت کناں، اگر کمی و بی، پرچہ کہ من اے لین گوش نہ داشتہ، گوش کہ من برابر کناں، سر پہ سر بی، یعنی پوریں ڈکانی من جناں، اینا ڈک و کم کایاں، بلے کہ مردمے بجنتی گڑا من گوشندے بجنتی، بلے من گڑا گرانی سر مر، اے من یاد آں۔ یا کہ زرکنکی بی، آئی شکل و انچو من ظاہر کناں، سیم و معروف ایں کہ ایشی ہر کس جت کت کن۔ او باقی تئی اشرف درہ، اشرف درہ من جناں تا حد حدودی، بلے ایشی کہ آ ور کہ چست بیت، ایر بیت، پروشگ بی، اگر گوشندے منی گوما مہ بی، منا گڑا پورا یاد نہ ایں۔ آئی گپ جنگی ہے نا۔ اور بیا کہ زہیروکیں آئی سر و مر من در گپتگاں و کم و چیرینانی، بلے سر پہ سر نہ، سر پہ سر مطلب ایشی کہ یعنی ما وت سرا جت کت نہ کناں، گوشندے بہ بیت گڑا ما آئی پشتا برابر مکمل جنانی۔ اور سلاتیں یا انچو میدیکیں باہو زہیروکیں او قبلہ ایں، ایشاں ما جت کت کناں، یعنی شکلش تا حد حدودی ظاہر کت کناں۔ اور گوشندے اگر دیما بنندی و انشاءاللہ گڑا جنگ بنت، نو پر ستا باجدہ نیستیں۔ مردم ہما ٹیمبا کہ جاہے بہ ملی گڑا کاری چیزی کا گڑا پیش کئیت شریں۔ پدا منا مزید یک گپ نہ کنگی لوٹی کہ من گوشت کہ زہیروک چونے وہ بینجوی چیز نہ ایں۔ بلے شاباش استاد غلام درگسی ءَ باتی کہ ای چیزان آئی جنت۔ آئی کرا گوشندہ ببی مبی آ جنت مکمل کنت۔ انو حقیقتیں گپ اگر لوٹے، استاد مئے باز آں، من دراہیں نام ءَ گپت نہ کناں، بلے ما جو ہما بلاہیں اشتالاں، استاد رسول بخش پریدی، استاد عبدالرحمن ایں، بلے بلوچی زہیروک من چشاں درستاں من غلام درگسی ءَ دیما گندگاں۔ آ وت جنتے، پروشیتے، یعنی ہما زہیروک تہرا زہیروکے چست کنگ ءَ، ایر کنگ ءَ، پروشگ ءَ درستاں معلومات آئی ءَ گون ایں، آ جنتی پروشیتی بند بوج ءَ زنی زانت نا۔ باقی اوں جناں رسول بخش پرید من دیتگ کردی زہیروک ءَ جاں بری بری آئی چی آتکگاں وش جاں۔ عبدالرحمن ءَ بازیں زہیروکی جتا من دیتگاں وش جتگاں۔ بلے ایشی کہ اے کمو مئے گشندانی نیمگ ءَ نزدیکی کناں، آ کہ پہلوانی رنگ ءَ آہاں غلام درگسی واقف تریں۔ غلام درگسی حساب ءَ ہچ کس نہ رسی۔ آ چو کہ پہلوان جناں، آ غلام چہ مارا درستاں، اے بینجو والاں درستاں۔ ما خیر مئے جند و سازندہ نہ ایں، ما و سازی نہ زانیں، بلے جو اے بینجو والاں ہستاں، غلام درگسی اے چیزا دیما تریں۔ گڑا تو استاد علی ءِ ہما طوری کہ تو گوشے اے راگاناں استفادہ ما آہنگان سرا و زہیروکاں چو استفادہ ما آہنگان سرا، ہر آہنگ یا زہیروکے ہستیں یا آلاپے ہستنی یا نزانوں راگے ہستنی۔ و تئی نظر ءَ زہیروک ہم انچو مثل راگاں باید حرکت بکنن اے آہنگان سرا؟ جی استاد، آنچی کہ تو گوشت ہمے دابا ما باید کوشش بکنیں کہ وتی چیزا بسکیں، بلے انو مخلوقات ءَ اے علم چونائی ہستیں، اے ساز ہما مردمانی کرا ایں کہ نوں باز یا کم وھد منی گپ کم دگہ وڑی آیاں بخشے، بلے باز ءَ را اے علم گون ایں، بلوچی جو ہمے سازندہاں اے علمانا پیش نہ دارن نا۔ و راگ راگنی اے برحق صحیح گپے و مئے نہ، اے انڈیانگیں۔ تو اگر بچارے لکھتگاں، اردو زبان ءَ درائیں لکھتگاں، بلے انی یک علمے موجود ایں پہ موسیقی والا، یک علمے موجود ایں، او دگہ علم نیست، ہمے علم ایں۔ پرچا مئے بلوچاں وتی و نہ لکھتگاں نا۔ و اگر تو استادی کرا بروئے، ترا ردا پدا کن، آ حسابا ترا نہ گوشیت گو۔ نوں مردم مجبور انت کہ موسیقی کنت، باید یک علمے بسکی نا۔ پرچا کہ موسیقی و موسیقاری یا کہ سازندگی و گوشندگی بے علما و نبی نا، تو انچو وسرا مردم چیزی کت نہ کن۔ ضرور نہ ضرور ترا علمی ببیت، کم سے کم اگر باز نبی بلے یک کہ کمکی بسکی۔ نوں مردم دیما ہمے باجا کنن تو دیما ہمے ٹاٹاں کنن تو دیما ہمے راگاں کنن کہ اے لکھتگ و تیار انت۔ و باز مردم گوشی کہ اے خلاف ایں، بلے منی جند اے چیزا مخالف نہ ایں۔ پرچہ اے یک علمے، یک شناختی ترا ہما سرانی سرا چی بیت، پدا اے ہوں کئیت و گوں مئے موسیقی ءَ، مئے بلوچی رنگا شریک ایں۔ نوں تو گوشے کہ اے زہیروک ہمے سرانی و راگانی سرا رواں، جی ہاو، ہمے سرانی راگانی سرا رواں۔ بلے ایشی کہ انڈیا والا اے جو لکھتگ ءَ ہما ہپت سراں یا کہ شش سر راگے بی، چچو بی، آ روت کئیت ایں، آ ہما وتی حساب ءَ بندی موسیقی نا۔ مئے جو بلوچ ءَ دگہ سر لگی، ما گوشیں غیر سر، گیشیں سر لگی، یا کہ برزا، یا کہ جالا، نوں روت تچیت، مئے زہیروک روت تچیت، دگہ سر کئیت۔ نوں باز مردم ہمے جاگہ گار ایں کہ باجا پلے کناں، نوں آ چہ برزے روگا نوں ہما وتا ہما مدم سرا داشتگے یا جالا یا تار نیمگا کہ باجا حساب تار گوشاں یا کہ مندر گوشاں، چی گوشاں جالا، آ نیمگا اے برز جالا کوشش نہ کناں، اشاں وتا ہمے چیزاں داشتہ نا۔ نوں مئے بلوچی روت، برزا روت، جالا کیت، یعنی آ ہپت سر یا شش سر وت نہ داری، گیشتر روت، دگہ سر لگی نا۔ نوں اے جاگہ مردم چیاں؟ و اے علمی نی موجود ایں، شناختی کہ مردم زاننت اے کجا راگ ایں، من کجا راگا جتگاں و من کجا چی کنگاں و باجا زرتگیں وتی سہارا کہ چونائی و باجا و مردم غزل نیمگا بارت۔ بلے نوں مردم بگوش کہ شما باجا مہ زورے گوشندہ، اے کارا مہ کنے، گڑا آ چی بزورے نا؟ تمبورگی بزورے، اے چیزا بزورے، گوشی خیر ما تمبورگی جنی، پدا آ اوں جواب کناں نا کہ مارا سوج دات، ما نوں پدا چتو بجنے، چتو اے آب کنی۔ چونائی ءَ باید ایں